پردیس ءَ چہ پیداکیں سک دیر نہ اتکگ۔ آ بالی گراب ءَ گوں دزگواراں در اتکگ۔ واہ یار۔ ما شمئے وتی ویڈیوانی چاروک بوتگوں، انگت چاریں، بازیں شمئے ویڈیو ما فالو کتا۔ گڑا چوناں؟ من باز وش باں، 100%۔ ہمے کہ مردم سوال مول کہ وشاں؟ 100%۔ مرچی کہ تو من سوال جواب نہ داں، گڑا چون کنے؟ مرچی کہ سوال جواب نہ داں، تر مردم کونت نہ کناں؟ لازم کناں۔ سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی ما اتکیں ناصر آباد بازار، یک دو جست کنیں مردماں و منی ہمراہ داری بکنیں، رویں ناصر آباد مردماں جست کنیں، باریں جواب مارا چی دیاں۔ اشکرانزی چی، اشی کار چی؟ من نزانی ہچ وڑا اشی۔ اشی ہچ وڑا نزانے؟ تو زانے، آ کوان چیزیں یکینا دو کاں۔ یکینا دو کاں؟ آ حیوان ایں، دار ایں۔ ہر چیز یا دو بی۔ یکینا دو کاں۔ تالے کنے ہو۔ اچھا، یک بلوچی جستے، اشکرانزی چی، اشی کار چی ایں؟ بس کن۔ ہم نزانی۔ نزانے؟ آ کوان چیزیں یکینا دو کاں؟ کوان چیز یکینا دو کاں؟ جامع یکینا دو کاں۔ یک کہ دو بی نا، جامع بی نا۔ چیزا دو کاں۔ سائیگی۔ سائیگ دو بی؟ آو نا، من جند سائیگا این۔ اشکرانزی چی، اشی کار چی؟ بلوچی چیزی؟ اشکرانزی۔ اڑے، دگہ وڑی چیزی وا۔ اش نہ کتا؟ اشکرانزی۔ ہاں۔ اش کتا؟ ہاں۔ بلے سمجھ پیدا نہیں۔ نزانے دن تا۔ نا۔ آ کوان چیزیں یکا دو کاں؟ ہاں، دیکھ۔ ہاں، دیکھ، یکا دو کاں۔ اشکرانزی چی، اشی کار چی؟ ہمشیں ساری مردماں زرتگاں، ساد ریستگاں، رشتگاں تی گلاں چی یلہ داتگاں، مرگ بال داتگاں۔ ہمے ساد جندے یلہ داتا؟ ان ہمے چی سنگی مان کتا، شاوش ہمے۔ اشکرانزی ہمشیں۔ جی ہاں۔ آ کوان چیزیں یکا دو کاں؟ من نزانی۔ یکی چیزا دو کاں۔ یکی چیزا دو کاں؟ تو ہی نزانے ہو۔ نزانے؟ چی و اشی کار چی؟ ایشی ہمیشی سنگی مان کناں، گلہ ملہ کہ گندے۔ سنگی مان کناں، کورانت مرگانی واسطہ۔ چی سر چی بنی ہمیں؟ اے پیشے گا۔ آ کوان چیزیں یکینا دو کاں؟ یکینا دو کاں؟ ہاں، یکی چیزا دو کاں۔ آ کوان چیزی؟ ہاں، ایش نزانا۔ ایش ہم نزانے؟ نہ۔ اشکرانزی چیا گوشاں؟ چی چی؟ اشکرانزی چی و چیا گوشاں بلوچی اش زانے نا؟ نزانے؟ گڑا کوان چیزیں یکی چیزا دو کاں؟ یکی چیزا دو کاں۔ ایشی ہم نزانے۔ ایشی ہم نزانے؟ چی؟ اشکرانزی چی، اشی کار چی؟ من نزانے ایشی۔ ادنا بلوچی نہ، انو کو زابرا۔ ایشی من نزانے۔ اچھا، آ کوان چیزیں یکینا دو کاں؟ ایشی من نزانے۔ ارے اشکرانزی، اشکتا چی، اشی کار چی؟ اشکرانزی؟ اشکرانزی۔ اشکرانزی ماش۔ اشکرانزی۔ اے بلوچی چیزی۔ اے ما اش نکتا۔ اش نکتا؟ منت واراں۔ گڑا کوان چیزی یکینا دو کاں؟ یکینا دو کاں۔ اچھا، جند سائیگ بی بی، دیکھ سائیگ بی بی، کی تو جند بی بی۔ دو تا؟ جی ہاں۔ اے یک چیزی ہستی یکینا دو کاں۔ یکینا ہمشیں چوک بی بی، کی تو وت بی چوکی۔ چار مہربانی۔ اشکرانزی چی گوشاں، اشی کار چی؟ اشکر؟ اشکرانزی۔ اشکرانزی؟ ہاں۔ اشکرانزی ہم من زانیں، ہمشی آسا رو کنا و اشکر بنا۔ ہمیشہ اشکرانزی گوشاں۔ اچھا، اشکرانزی گوشاں۔ ہاں۔ آ یکی چیز دو کاں؟ ہاں۔ یکی چیز دو کاں۔ ہاں۔ انسان نہیں؟ کہ؟ انسان۔ انسان یکینا دو کاں۔ اشکرانزی؟ ہاں۔ او۔ کار چی؟ سنگی مان کنے گڑا تاب دیاں جننتے۔ کچھ مردم جننتے؟ ہے نا۔ ہاں۔ مرگی چیزی اگہ بال دیگی بی۔ اچھا، مرگی۔ یکا دو کاں؟ او۔ شے من نزانے۔ نزانے یکا دو کاں؟ ہے نا۔ من نزانے یار، اے بلوچی کونے لفظ۔ ہاں، بلوچی کونے تو بلوچی ہم بعد بزانی۔ من دیما نگوستا یار، اے لفظ دیم۔ نزانے۔ منت۔ ہاں؟ آ کوان چیزیں یکینا دو کاں؟ یکینا دو کاں؟ ہاں۔ من سمجھا نہیں۔ ایشی ہم نزانے؟ ایشی ہم نہیں۔ اشکرانزی چیا گوشاں؟ اشی کار چی؟ ما نزانے وڑے چیز۔ ہاں؟ ما نزانے وڑے چیزی۔ یکے دو کاں؟ ہاں۔ ہم یکی چیز دو کاں۔ ایشی ہم نزانے؟ ملاہاں کتا عالم، من نشتہ جتا پالی۔ قسمت تو دبر مروے، گوستان ترا سالے۔ اللہ ءِ گواہ ءَ کہ تئی یات گوشے اتکگ، آ بالی گراباں نوں دزگواراں در اتکگ۔ سندیت دل ءَ کاری بندیک ءَ وتی دست ءَ، احسان ءَ بہ مل گوں تو، آ وشیاں تو رست ءَ۔ چماں چہ گلا بال تئی یات گوشے اتکگ، آ بالی گراباں گوں توجیل نظر آباد ءِ یوٹیوب دزگواراں در اتکگ۔ واہ یار واہ۔ منتوار تئی فاضل صاحب، لک لک۔ واجہ مرچی من ناصرآباد بازار ءَ چکر اتیں، مردم دو جست کو، مردم جواب چی دا کہ شما ویڈیو ءَ چارت چونی گوشتا۔ منی اولی سوال بیتگ یک بلوچی چیزی اشکرزی۔ اشکرزی اصلا ما وت دیتا یا سادے گوں ما ریسنتی توکا کسانے پاتکی و سنگی ما کننتی۔ ہمے ٹیم گلان ٹیم بوتا، مرچاں خیر نیست اے چیز۔ گلان ٹیم بوتا کہ مرگ اتکن گلہ ورگا، گڑا ہمیشی سنگ مان کتا جتا کہ مرگ بال بکناں۔ ہمیشی گوشاں اشکرزی، بلوچی چیزی، مرچاں نیست خیر۔ اچھا، دومی جست منی بوتا کہ یکا دو کاں۔ اے و انچیں سوال جواب مکمل باید بزانتی، خاص کر حجامانی کرشتے حجامان زانتاں۔ اے آندیکا گوشاں، آندیک یکینا دو کاں۔ شمئے لک منتوار کہ ہمے وڑ شما چارگا ئے، مارا لائک کنگا ئے، شیئر کنگا ئے۔ شمئے لک منتوار، شمئے کمنٹس پیداک آں۔ ہمے وڑ مئے ہمراہداری بکن، انشاءاللہ اے وڑیں ویڈیو ہر ٹیم شما توجیل نظر رسی۔ شمئے لک لک منتوار آں۔